مہجور مانے گو اس دور آس چھنا شاعر تہ فرماؤں مہجور صاحب دور چھس پیومت لکو نش کیا یہ خدا صاحب سن مناجات کرن دور چھس پیومت لکو نش چھم توے مہجور ناو تم اگر دورن مے نش کیا گام چھو نہیں کیا تم اگر دورم مے نش ست دور زحمت تراو تم یہ مناجات کیا یہ اس لکچارس من پڑھن سکولس من پریئرس پریئر ات گک لفظ صاحبو ست مے چانی وت مے اصل حالتم کوت کالا روز بیزان زان ہند مس چاوتم یعنی ون پروردگارا صاحبو مے چانی ست مے چانی امید ٹے پہ چھم بروس توکل ست چم چانی وت مے اصل ناوتم مے ہاؤ سرا دمس دتن کوت کالا روز بیزان ژتجی وہر گوس پنژہ وہر گوس مگر ون چھس بیزان کیا چھس زان ہند مس چاوتم معرفت پیالہ چاوتم معرفت یہ اس پڑھن لک تم دس مانے تہ پور تر فکر نتہ بہترین مناجات ات مزہ شار شکل چھس انسان مگر شکل چھس انسانیت نش بے خبر انسانیت نش ہاوتم مت امتحان یم شکل مت من ہاوتم یہ حدیث پاکس مز ارشاد فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے صحابہ کیا معاشر کس میدانس مز وتھن ساری انسان روی یہ دہرا بہ بی اے صحابہ معاشر کس میدانس مز وتھن ساری کیا انسان روی عرض کر تیل کم روی وتھن تیل کت شکل مز وتھن فرمو بے شمار لوک وتھن خنزیر سن شکل مز نعوذ باللہ من ذالک دنیا مز آسن تم انسان روی مگر معاشرس مز کیا خنزیر شکل سوال کیا فرمو کہ تہذ تم شکل یوت انسان سنز مگر باطن اس تم انسان تم کان انسانیت حیوانیت اروانیت اریانیت دھوکہ ظلم یہ ساری یم جانور سن صفات تم سی روپ دیکھ اللہ تعالیٰ کت معاشر کس یہ ونان یہ شکل چھس انسان مگر انسانیت نش بے خبر عزی ان کی ساری کران واپس بروٹ کن ہاوتم مت امتحان یم شکل مت من یم سخن پیدا کرن کیا خلقن الفت لول یم سخن یم کلام پید کرن لکن مز کیا الفت لول ہاں دور یم سید گس نفرت تی ون ہچناو تم تی ون یہ دعا منگن پروردگارا مے ہچناو تو بہ کرا تم کلام کیا تم یم سید الفت گس پید محبت گس پید یم سخن پیدا سخن کے کلام یم سخن پیدا کرن خلقن اندر الفت لول الفت دور یم سید گس نفرت تی ون ہچناو تم مگر یہ پن کاہلی کم ہمتی کیا وسواس نش تھوتم مے دور وسواس نش تھوتم مے دور یعنی مے گس کاہلی یین کی نماز باقی چیزن بہرحال مہجور مانے گو واریہ دور